एक्शन एक्शन दादी ने जिक्र है यार। हाँ जी एक्शन فاز لا مكمل فاز ها ايه زوم درزيخه عادغه ايه زخا ايه اكشن اكشن غور ما اكشن شنو هو اكشن ولا دي واسه زمو طول ديال الخارج دي واسه زخانجي افهم خاو افهم انا راولا اي اكشن يس زافولا شنو داو كاستر كوكا زاوا Thank you.